میݙا ٻیلی رواویں۔ جیندا مہمان تھیویں چا ٹھوٹھے توں پنواویں، ہوش حواس تے سرت رہندی ایجھی تیغ چلاویں۔ طرف وہدے اُجاں کوں چرواویں، سوڑ چواویں، رانجھر ہا سردار ملک دا، جوڳے ویس پواویں۔ واہ واہ۔ مجنوں جیہیں عاشق دے وچ جگرے کر سکاویں، سسڑی کوں لاوارث کر تے وچ تھل دے دفناویں۔ واہ۔ سوہݨی کوں مہیوال دی خاطر گوہ تے ݙے ٻݙواویں، کیوں فرہاد نماݨے کوں توں جبل پہاڑ چٹاویں۔ خواجے پیر فرید جیہاں کوں روہی سیر کراویں۔ واہ۔ کئی میں اپݨی کھل لہیندے، کئی آریں چرواویں۔ واہ، واہ، واہ۔ بلھے شاہ کوں مست بݨا تے در در تے نچواویں۔ وانگ زلیخا کئی ڳئے رلدے لوٹا ݙانگ چواویں۔ آہا۔ سیفل مرد دیوانے دے توں ٻیڑے غرق کراویں۔ واہ، واہ۔ وچ کربل دے اصغر جیہیں تسلے لار کہاویں۔ سدھے دے وی سر کٹوا تے سانگے چاڑھ کھڑاویں۔ واہ۔ دانش شاہ دے مکدی ڳالھ ہے کہیں تے ترس کر۔ واہ، واہ، واہ۔ جواب عشق دا عشق راݨا، دانش میں نہ ہوندا، رب نہ خلق بݨیندا۔ سبحان اللہ۔ دھرتی تے اسمان نہ بݨدا، ول کیوں کن فرمیندا۔ واہ۔ بے رنگ اونویں بے رنگ رہندا۔ واہ۔ نہ اے رنگ رکھلیندا، نہ کوئی رات دا پردہ کھلدا، نہ ہا آپ پڑیندا۔ واہ۔ عشق بݨایا یار دا محب، اے تجویز سچیندا۔ عرش دا سہرا فرش بݨا تے کیوں ہا تانگھ تگھیندا۔ واہ۔ جبرائیل وکیل بݨا تے، جبرائیل بݨا تے قاصد، ریہا عشق ودھیندا۔ تیکوں دانش عشق بݨایا، اڄ میں تان تان کریندا۔ واہ، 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 واہ۔ بہت، ٹھیک ہے۔ بہت، بہت شکریہ۔